یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد ولعن اعداءهم من الجن والانس من الاولین والآخرین یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری البحور و یا ملین الحدید لداود علیہ الصلاۃ والسلام ربنا افعل بنا ما انت اهلہ ولا تفعل بنا ما نحن اهلہ بحق محمد وآله الأطهار يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أحمني يا الله نزلك حيث متجحت رقابي وزيفك حيث كنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تهلکنی بحق امت وجدتک سیدت نساء العالمین جناب سیدہ طاہرہ نام نامی ہیں سارے صلوات کا یا رب الحسین بحق الحسین عشق صدر الحسین بظہور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول بانیان مجلس میرے عزیزاں دی سائی و محنت انتظام و انسجام نظر و نیاز منظور و مقبول جملہ اموات نو مغفرت فرمائے خصوصاً ذاکر اہل بیت نبی دیر صاحب جڑے کل سیال کو شہید ہو گئے انہوں نے درجات بلند فرمائے انہوں نے بچوں کی زندگی دراز فرمائے اور دشمنان آل محمد مجلس کو نابود چاہیے جتنے مومنین مومنات ذکر پاک جو جو حاجات گن کے ہیں پورے علیون ولی اللہ پڑھن والوں کی حفاظت سادات اور مومنین کی حفاظت زائرین و مسافرین دی حفاظت امام حق دا جلدی ظہور جڑا مولا دے نام اٹھنا چاہتا ہے وہ آمین آ کے جڑا کہ مولوی نال اٹھنا چاہتا ہے وہ نہ آ کے الہی مالک تے وارث دا جلدی ظہور ساری سیرت ساری صورت سارا عمل سارا کردار بھی ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو ربنا تقبل دعا انک انت السمیع العلیم رب صل علی محمد و آل محمد صلوات أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على
رسول الکریم ابن القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين أما بعد فقد قال نبينا الأعظم وخطابه المحسن أول ما خلق الله نوري صلوات علی مولا دو ہاتھ بلند کر کے نعرہ علی مولا
جی انہوں نے پتا نہیں لگا تو آج دے صدقہ کھا والے مولوی کو کیوں اور حکومت بھی حق ہے لیکن وڈا حق تہاڈا ساڈا ایتھے بھی میں عزیز سمر نو عرض کرے سا بھائی سیکورٹی ضروری ہے وہ ساڈے بھیس ہی چاہدن ساڈے والی کار کڑے پاتی ودے کالے سوٹ پا کے جی اور صحیح طور دے اتے چیکنگ ہونی چاہیے تے یہ ضروری ہیں احتیاط کرنا بہت ضروری ہے باقی اللہ والے محمد محافظ ہیں ایک سلوات پڑھ لو سارے حضرت چودہ دے متعلق سوچنا نہیں چاہیے جناب امام زمانہ علیہ السلام بارہویں سرکار دی پھوپھی نے ایو جملہ ارشاد فرمایا امام حسن عسکری علیہ السلام کو کہ تساں آدھے ہو جو آج رات کسے بچے دا ظہور ہے تے میں جناب دی زوجہ پاک دے جسم تے کوئی ایسے آثار نہ دیکھ رہی جس تو اے محسوس ہووے جو آج رات کسے بچے دی آمد ہے بھائی آج رات ایک بال جمنا ہے تے عورت دے شرعی مسئلہ ہے تے عورت دے جسم دے اتے آثار ہی نہ ہو سن ہون دن بھائی یہ کوئی شرم دی گل دے آثار ہون دن تے بی بی آکھے عسکری پوتر تساں آدھے ہو جو آج کسے دی آمد ہے
تے جناب دی زوجہ دے جسم تے تا کوئی امام علیہ الصلوۃ والسلام دے ایک جواب نے قیامت تک تواڈی تے میری رہنمائی کر چھوڑی۔ جواب سنا جڑا یارویں امام نے دتا ہے، یارواں امام فرمائے یا امتی، پھوپھی اماں، نہنو اسرار اللہ، اماں جان اساں چودہ اللہ دا راز، اساں چودہ اللہ دا راز ہیں۔ دا معنی کیا بنتا ہے کہ پھوپھی اماں تساں اس دنیا دے اتے اساڈے ظہور دے وچ زیادہ فکر نہ کرو، ساڈی آمد والے معاملے چ نہ پو، اساں اللہ دا راز ہیں، یا بھیجن والا جان دے یا اساں آون والے جان دے۔ بھائیو اے پاک آندن، اے پاک راندن، اے پاک جاندن، اے آون تاں محتاج غسل نہیں، اے جب تک راون تاں محتاج غسل نہیں، اے دنیا تو جاون تاں محتاج ہے۔ ایک جملہ بھی آکھاں چا، دنیا دا پانی انہاں کو پاک نہیں کریں گا، دنیا دا پانی انہاں نو پاک نہیں کریں گا، بلکہ پانی انہاں دی وجہ تو پاک ہے۔ ایک جملہ ہور، بھائی سادات المومنین امام حسن علیہ السلام دی مولا دا ظہور ہویا ہے 15 رمضان کو، بہت غور، 15 رمضان کو تواڈے تے میرے دوسرے امام امیر حسن ظہور ہویا ہے، ظہر دے ٹائم جناب سیدہ طاہرہ نے نماز ظہر ادا فرمائی مصلی تے، بہت غور، نماز ظہر ادا فرمائی تے مصلی دے اتے امام حسن دا ظہور ہو، امام حسن دا اصل گل ذہن چ رکھنی، مصلی تے امام حسن دا ظہور ہویا، کوئی تاریخ دی کتاب نہیں دسا سکدی، پاک بی بی دا روزہ بھی قائم رہے نماز عصر، سنتے بیٹھے ہو، بی بی دا روزہ بھی قائم و دائم، بی بی نے وقت نماز عصر بھی پڑھی ہے، تے امام حسن دی آمد بھی ہو گئی۔ موضوع بے پاسے چلا گیا، ایک گار بھائی کروں چا، حضرت امام، میں ترتیب نال ٹرتا پیا، حضرت امام حسین علیہ السلام
مولا دی آمد ہوئی ترے شعبان کو، کتنی شعبان کو؟ ترے شعبان کو مولا امام حسین دی آمد ہوئی، ام ایمن کنیز خاص میری پاک بطول سین، کوئی میں پلے تھوں گلا نال نہیں لایا، کوئی مرچ مسالا نہیں لایا، جن تو ہیلا کو بالکل ترجمہ ترجمہ، ام ایمن بڑی خوشی خوشی دوڑ کے آئی، یا رسول اللہ سلام، نبی فرمایا میرا بھی سلام، سرکار تواڈے گھر وچ تواڈے نواسے پاک اللہ دی حجت دا ظہور ہو، نبی پاک نے فرمایا تے میرے پتر کو چاہ بھی نہ، جملہ سننا ہے، بیبیاں کہ یا رسول اللہ آل حسین نو غسل نہیں دیتا، گل سمجھنی، آل حسین نو غسل رحمت للعالمین خلق عظیم دا مالک پتھر مارن تو دعائیں دیون والا، کرکٹ سٹن تو دعائیں دیون والا، نبی دے چہرے دا رنگ بدل گیا، غصے دے آسان نمایاں ہے، گل اس کے آکیے اس کے سرکار حسین نو غسل، غصے دے لہجے وچ پاک نبی نے فرمایا یا ام ایمن، او ام ایمن، انت تنظفینہ قد نظفہ اللہ تعالی ملک الجبار، اس دنیا دے پانی نال میرے حسین نو تو کے غسل دے سے اللہ نے اس نو توحید والے ہتھاں نال پاک و پاکیزہ کیا، ساڑے واسطے نمونہ آخری جملہ، رسول پاک نے فرمایا کہ سب تو پہلے، ہر شے تو پہلے اللہ نے میرے نور نو خلق کیا، ما خلق اللہ نوری، ہر چیز سے پہلے میں ہوں، ہر شے گنا نا تے جتنی شے میں کو یاد ہیں وہ ادھا گھنٹہ لگ گئے، وہ ہوں ایسا وقت بدھامنا ہو گیا تو وقت گن دین، ہوں ہر شے 18,000 عالم اور ہر عالم وچ جو کچھ ہے اے نہیں تے میں محمد دا نور ہے، جڑے اپنا نارا نیوے بیٹھے مرے دے تو ابو سمر صاحب ٹھیک ہے، نام علی سارا شناختی کارڈ ہے، اور اگر رسول پاک کو پوچھو نبی پر فرمائے نام علی چاول نال چنگے خون دا پتا لگ جاندا، اول مال ہر شے تو پہلے اللہ نے میرے نور نو خ
خلق کیتا کام حلا مقام ہی رجل مجمع میں جو ایک بندہ اٹھا ہے یہ جملہ ہے لکھنؤ دے بولا مان یہ تاریخی مگر یہ جملہ میں اردو بھی چنگا ہوں تو ہر بندے کو موبائل ہے ماشاء اللہ اردو کے ہوں تو انگریزی تو سب ماشاء اللہ نبی پاک نے فرمایا ہر شے کو پہلے میرا نور خلق ہو بندہ اٹھے کیا دے یا رسول اللہ متا خلق تم آپ کب خلق ہوئے فرمایا کب نہ تھا ہم کب نہ تھا آپ کے میرے نام کب نہ تھا ہم تھے جب نہ تھا ہم تھے تب نہ تھا ہم تھے بس یہ عقیدہ رکھوں ہمارے متعلق وہ ایک بنانے والا تھا ہم چودہ بننے والا اگر مسلمان مکہ مدینہ وچ وزیر نو من ویندا اجر رسالت دے دیندا مباہلہ من ویندا علی دیا شریف میں کہڑا نام کرنا ہر بندہ آدم تو گھن کے دوڑی گل کریں آدم تو گھن کے آج تک ایویں تک کسی دے پتر ہی نہیں ہوئے ایویں علی دیا شریف نفیس لوہا دے دیا ہے کر چھوڑ کرو تباہ زمانہ ہے کرنا ہے زمانہ میں کوئی رخ لگے اگر کوئی رخ نہ لگے ہاں تو تسا اتنی جلدی میرے سے جنا ہوگا علامہ جعفر نقدی نے اپنی مقتل کی کتاب لکھا ہے کہ میری آلیہ شہر دیاوان و آخیانا میں نانے دی قبر کے بینے ہیں کوئی دور ہے یہ مسجد جتا بیٹھے ہو ویٹ دیوار پر ویلی دا کھا رہے دروازہ کھلے تردو جا قدم علی کے گھر بچوں مسجد جاندے مسجد ہی کو کونے وچ نبی دی مزار ہے میرا غیرت مند امام حسنین شریفین دے منہ چون کے فرمایا بہناں نوں آکھو مہینے دیاں انہاں راتیں دی انتظار کریں جنہاں راتیں وچ چن نہیں ہوتا تو سمجھ آسی ہے کریں بسم اللہ اے آخری طرح راتا ہوں گے ستاوی اٹھاوی انتری یا اٹھاوی انتری تھی جلے اے رات سبحان اللہ سبحان اللہ جائیں عقیدے دی بڑھن دی مولا پر اگریہ قبول فرماوے جلے اے آخری رات یہ آمین آوات میں نے آلی حسین حسین تو اکیا مہتا ماں پہ ہوں گے بلکل نام بلاوے
آقا نقدی علی رحمان لکھا ہے کہ ادھی رات تیرے مولا علی دنیا کو اٹھایا شرم دے چادرہ پر آیا درمیان چومنا علی دیاں دیاں بارو گھیرا ہو گیا دیگر مستوراں دا انہاں دے بارو گھیرا ہوندا ہے جواناں نے بن بھاشن دا ابو کو پردا میرے مرشد علی نال حسن نال حسین نال عباس نال عبداللہ سارے جہاں دروازہ مسجد کا کھلا میرا مولا فرمائے حسنین اٹھائے ہوئے سارے دروازے کھڑکیاں روشن دان بن دیں بابا جان بن دیں سنسو روضہ رسول دا دروازہ آ گیا علی فرمائے دے بہن دے قافلے کو روکو قافلہ روک گیا یہ جملہ سن ہے علی آپ اندر گیا ہے فاحمد ذو القنادین نبی دی زری دے اوتے بلدے ہوئے چراغ علی پوچھا چھو حسنین شریف بابا جان ادھی رات دروازے بند ہیں کھڑکیاں بند ہیں اساں نال ہیں تینیاں بابا نال ہے چلاو بنن پے انہاں دے نانے دی ذریعے علی رو کے آدے متا کہے دی دید میری دھی دی پر ہے بڑی مقبول ملے سے بس ہی ادو ہے ممبر حسین دوائے ذرا سوچ تا سہی یہ علی ادرات دے رسول دے رو دے بتیاں بجھاش ہوئیں گا ہائی او علی دے دن تے کے گزری ہو سی جلے پانچ لاکھ بدماش دے دی میرا بار مرشدہ میرا بار وہ امام فرمائے دے میں نے انہاں دادیاں تے سلام ہوئے جنا دے چہریاں دے رنگ زندان دی گرمی اور سردی تبدیل کر چکا کبلا میں بڑا سوچیا ہے میں کوئی جواب نہیں ملا مسافر شام کتاب پڑھ رہے ہم اتھے میرا جواب آیا سنسو تواڈے بچے عزیز بار راندے ہو سن کوئی مومن کھڑا ہو کہ میں کو رسا سکتا ہے میں آوا صاحب میرا بچہ پانچ سال بعد آیا میرا بچہ دس سال بعد آیا کہ گھر میں آ کے پوچھتا ہے اما بابا ان بیویاں وچ میری بہن کوئی نشان ہے بولو سال کے بعد وطن کے ولیے صاحب تذکرۃ الشہداء تبع ایران انہوں نے لکھا ہے سب تو پہلے جڑا 18 وچ بچ گیا ہے محمد حنفیہ میڈر آئے سجاد کا منہ چون پیادہ سجاد میں کو اللہ دے نا تیرا صاحب اے مٹی تے بہ کے وین کرن والیاں بیبیاں وچ میری آلیا بہن مدینے دے باروں ایک خیمہ لگا تو نے حق بنتا قرآن سننے والے میرے کو پوچھو آوا صاحب
ایک خیمہ شام تو قید تو بعد شام دی قید تو بعد بچ گئی وہ کچھ گئیاں ہیں میرے سہری گئی ایک خیمے چ اندر مٹی تے بہ کے بہن بیٹھیاں کریں گی میری شہزادیاں بس اتائی اس خیمے دے باہروں مٹی دے اوپر درخت میرا چوتھا تے پنجواں امام روگا بیٹھا پگ وچ گرد و غبار ہے توک دی وجہ تو گردن زخمی ہے کڑیاں دی وجہ تو ہاتھ زخمی ہے بیڑیاں دی وجہ تو پیر زخمی نے پانی نے خون روندا بیٹھا نال باکرے والا کھا کے رخسار تے نیلے کالے داغ اکھاں دے ہر مومن دی ہے نکلون دے پیو تے پوتر کربلا دا نام ایک دفعہ کہندے نے شام دا وے ترے دفعہ سفید گھوڑا چار نوکر نال مدینے دے باہروں آ گیا سن سو نوکر کو دیکھ کے فرمایا میرے سجنا دے آثار کا کوئی اونچا گربت مراد نے یہ تو کوئی اجڑے ہوئے لوگ مدینے والے شہزاں دا ڈیرا کتنا لگا انہوں امام باقر دی نگاہ پئی او میرا رتوں منا دا بابا ہے او میرا نوکیل پتھر ٹرن دا بابا سات سات نو نو گھنٹے پوپیاں نروار دے من والا بابا ہے جی باقر بابا میں بولتا تھا نا او سامنے دیکھو تو چاچا میرا دادا محمد انفیا نہیں پیا امام کے فرمائے نہ جملہ سنا وہ بتا میرا مولا پتر کا منہ چون کے فرمائے باقر تو نے تو تے میں امام ہیں مگر وہ علی دا پتر ہے خدا استقبال کرنا تیرے میرے اتے واجب ہے میرے وطن دے شریف ادادارا ہو ہاں نہ اس میں کوئی جواب دیا ہے تریوی چوبی سال دا انسان جوان ہوتا ہے یا ضعیف جوان ہوتا ہے پتر دا موں تم قید ہے سجے ہاتھ نال میں اشہادی ٹیک دیندا خبے پاسوں میں کو سہارا دے دو خانے میں کو شام ضعیف کر میں کو شام ادھر سارے آنکھوں کا ہے سجاوار اشاد کے دلی پتر سہارا دیتا میرا امام چاچے دے استقبال کیتے اٹھا بالکل سواری قریب آ گئی دو قدم دے فقہ جعفریہ دے وچ مسئلہ ہے کہ جیڑا سوار ہوئے وہ پیدل دے اتے پہلے سلام کرے اچارن محمد انفیا اکل مار کے دو رتوں میرا سلام
ਹਾਥ ਭਾਈ ਜਵਾਬ ਸੱਚੇ ਹੱਥ ਚੋਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਸਾਲ ਜ਼ਮੀਨ ਦੇ ਸਕੇ ਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਪੁੱਤਰ ਦੇ ਮੋਢੇ ਦਾ ਮਜ਼ੀਦ ਸਹਾਰਾ ਲੈ ਕਬਦਾ ਹੋਇਆ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਨੇੜੇ ਘਿੰਦਾ ਹੈ ਅਕਰ ਮਾਰ ਕਿਆ ਦੇ ਚਾਚਾ ਸਜਾ ਦੇ ਦੂਏ ਅੱਜ ਛੁੱਟਣ ਲੱਗੇ ਅਕਰਮਾ ਕਹਿੰਦੇ ਚਾਚਾ